چیئرمین پیپلز پارٹی ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ ڈی جی I S I ءُ ڈی جی I S P R ءِ پریس کانفرنس ءَ راجدپتری دیوانے گوشتگ۔ اے درگت ءَ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ سوشل میڈیا ءَ وتی یک کلوہے شنگ کتگ۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ ءِ آئینی کردار ءِ نیمگ ءَ آہگ پاکستان ءِ وشحالی ءُ دیمروی ءِ واستہ باز اژدری انت۔ بلوچستان اسمبلی ءَ گوادر ءَ مزنیں درجہ ءِ یونیورسٹی جوڑ کنگ ءِ واستہ قانون سازی کنگ ءِ منظوری داتگ۔ صوبہ اسمبلی ءِ باسکاں سیکیورٹی ءِ واستہ زوت لیویز کارندہ دیگ ءُ صوبہ ءِ درستیں وانگ ءُ زانگی ادارہاں بلوچی، براہوئی ءُ پشتو زبان ءَ وانگ بندات ءُ آہانی استادانی تعیناتیاں المی جوڑ کنگ ءِ بابت ءَ سئے قرارداد منظور کنگ بوتگ کہ پاکستان institute of research and registration of quality assurance یک مزنیں درجہ ءِ یونیورسٹی گوادر ءَ جوڑ کنگی انت۔ بلوچستان عوامی پارٹی ءِ بنجاہی نائب صدر سینیٹر ثمینہ ممتاز زہری ءَ گوشتگ کہ احوالکار ارشد شریف ءِ بیرانی الم ءَ یک مزنیں ویلے ءُ ما پشپدانی غم ءَ ہوار ایں۔ آئی ءِ احوالکاری ءِ ہزمت ہر وہد ءَ یات کنگ بنت، بلے بژن ایں کہ لہتیں مردم یکشل ءَ ویل ءَ مزنیں ادارہانی سرا وتگڑ ءُ راستی ءِ ہلاف بیانات دیگ ءَ انت کہ آ قابل مذمت ایں۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ نوک گچین بوتگیں صدر ملک عابد کاکڑ، جنرل سیکرٹری چنگیزئی بلوچ گوستگیں روچ ءَ سریاب آمید گس ءَ تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ وکیلانی گون ءَ پجاری دیوان بوتگ۔ وکیلاں کابینہ ءَ وتی جیڑہاں چہ سرپد کتگ، چرشی ءَ باز جیڑہانی زوت گیش ءُ گیواری ءِ پرمان دیگ بوتگ۔ سپریم کورٹ ءَ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی کیس ءِ گوشدارگ بوتگ۔ سپریم کورٹ ءَ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی کیس ءَ ریمارکس دیان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ 62(1)(F) ءِ ردا تیوگیں زند ءَ نااہل کنگ ءِ واک ءُ اختیار نیست۔ وہدے کہ غلطی ءُ ردی گندگ بوہگ ءَ کئیت، گڑا سپریم کورٹ آرٹیکل 187 ءَ کارمرز پرچا مہ کنت؟ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ایٹمی طاقتے، کسے بدی نگاہ ءَ گوں چارت نہ کنت۔ عمران خان ءَ پاکستانی ادارہانی ہلاف ءَ مہم چلائینتگ ءُ فارن فنڈنگ ءِ ایجنڈا ءِ سرا چلگ ءَ انت۔ گوستگیں سرکار ءَ سی پیک منصوبہانی سرا دلگوش نہ داتگ، اتحادی سرکار سی پیک منصوبہانی سرا دلگوش دیگ ءَ انت۔ نودربر گل اتحاد ءِ راہشون دینار خان ءُ وسیم بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ نودربر پہ زور پدمنتگی ءِ نیمگ ءَ تیلانک دیگ بوہگ ءَ انت۔ جامعہ بلوچستان ءِ اے سال داخلہ ٹیسٹ ءِ پیٹرن شپ ءَ بدل کنگ بوتگ۔ داخلہ ءِ کوہنیں راہبند پدا بحال کنگ بہ بیت۔ نودربرانی سرا زوراکی ءِ ذمہ دارانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت ءُ 1 اکتوبر ءَ بوتگیں ویل ءِ کمیشن جوڑ کنگ ءُ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ نیشنل پارٹی ءِ صوبائی ربالکار ءَ گوشتگ کہ سارتی ءِ بندات ءَ چہ کوئٹہ ءَ گیس پریشر ءِ کمی ءَ مہلوک ءِ جنجال گیش کتگ۔ موسم ءِ مٹ ءُ بدلی ءَ جتائیں نادراہی وش شنگ بوتگ، دومی نیمگ ءَ گیس پریشر ءِ کمی ءَ جنجال دو سری کتگ۔ مہلوک ءِ تکانسری ءُ گیس کمپنی ءِ ناانصافی ءَ دیما ایر کنان ءَ نیشنل پارٹی ءِ سروکی ءَ گیس پریشر ءِ کمی، سلو میٹر چارجز، مزنیں بل دیم دیگ ءِ ہلاف ءَ علمدار روڈ ءَ زہرشانی کنگ بوتگ۔ چمن ءِ یونین کونسل ءَ ناشرکارانی پولیو ٹیم ءِ سرا تیرگواری ءَ پولیو ٹیم ءِ سیکیورٹی ءَ تعینات لیویز کارندہ شہید بوتگ۔ ویل ءَ پد پولیو مہم ادارکی معطل کنگ بوتگ۔ محکمہ صحت ءِ واکداراں سیکیورٹی ءِ ناوشیں جاورانی سرا بژن درشان کنان ءَ گوشتگ کہ مہم ءِ اولی روچ ءَ چہ سیکیورٹی جاوراں چہ واکدار سرپدی داتگ انت، بلے ایشی ءَ پد ہم سیکیورٹی ءِ جوانیں گامگیج زورگ نہ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ مئے ادارہ انچو پرچا لاچار بوتگاں کہ آہاں پریس کانفرنس کنگ کپتگ۔ ما ادارہانی سرا ایراد گپتگ کہ جانبداراں، بلے مئے سبب ءَ ریاست ءَ ہچ وڑیں ہترہ نہ بوتگ۔ عمران خان ءِ آزادی مارچ بے سوب بیت۔ پیسرا عمران خان ءَ 126 روچ ننداک جتگ ءُ چین ءَ چہ مارا چہ گستا کنگ ءِ کوشش کتگ۔ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ مئے سرکار دری پندل، تہی میر جعفر ءُ میر صادق ءَ ہوار ءَ ہلاس کتگ۔ زندگ ءُ مرتگیں چاگرد ءَ ہچ فرق نیست۔ انسان جیل ءَ ہم زندگ بوت کنت۔ سوشل میڈیا انسانی تاریخ ءَ مزنیں انقلابے آرگ ءَ انت۔ امریکہ ءَ اسرائیل ءِ ہلاف ءَ کس گپ کت نہ کنت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ چے چے کتگ، درست راج ءِ دیما اتکگ انت۔ عمران خان پاکستان فوج ءَ نشانگ جوڑ کنگ ءَ انت، آ ایوک ءَ وتی ذات ءَ چہ در نئیت۔ عمران خان ءَ نیوٹرل ءِ لبز زاہے جوڑ کتگ۔ مروچی عمران خان ءِ کرد مہلوک ءِ دیما پیش کنگ بوتگ۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان فوج ءِ افسراں پریس کانفرنس بنجاہی سرکار بے ساہ ءَ زرتگ ءُ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ درستانی واہش ایں کہ ادارہ سیاست ءَ بہر مزوراں۔ اگاں ہمک ادارہ وتی سیمسرانی تہا بہ بنت، گڑا آسانی پیدا بیت۔ گوستگیں روچ ءَ مئے گل ءِ یک راہشونے ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءِ پریس کانفرنس ءِ مول ءُ مراد مہلوک ءِ نیام ءَ ترس ءُ بیم ودی کنگ انت۔ کلات ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں گیس بندش ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ ترندیں سارتی ءَ مہلوک چہ گیس ءَ زبہر انت۔ سرجمیں کمپنی ءَ گیس نہ گواہیت، بلے بل سرجم دیگ بیت۔ نصیر آباد ءَ اسسٹنٹ کمشنر ڈیرہ مراد جمالی ءِ نیمگ ءَ ہور ءِ سبب ءَ تباہ بوتگیں لوگ ءُ دگانی جوڑ کنگ ءِ اجازت نہ دیگ ءِ ہلاف ءَ انجمن تاجران ءُ دکاندارانی نیمگ ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ہار ءِ سبب ءَ مان اتکگیں ٹرک انگت ءَ بند کنگ نہ بوتگ۔ آپ ءِ درآہگ ءِ سبب ءَ مہلوک ءِ لوگ انگت ءَ آپ ءَ انت۔ اثرمند ءَ ٹرک ءِ بند نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ ہور ءُ ہار ءَ 3 ماہ گوستگ، بلے ایشی ءَ ابید ٹرک انگت ءَ پر کنگ نہ بوتگ۔ صادق آباد ءَ گٹر ءِ لیگاریں آپ ءَ گوں سبزی کشگ بوہگ ءَ انت۔ گٹر ءِ آپ ءِ سبزی ءِ کارمرز کنگ ءَ مہلوک مزنیں کچے ءَ نادراہی ءِ آماچ انت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ گٹر ءِ آپ ءِ سرا کشتگیں سبزیاں بہا کنگ ءَ بداریت۔